Teqîn û êrişên dawî li Amerîka mijarên helmeta hilbijartinan in. Serkirdeyên cîhanê di yekem kombûna Neteweyên Yekgirtî de behsa krîza koçber û penaberan dikin. Hevsozî û piştgiriya nexweşên penceşêrê di çalakiyekê de li Washington. Hûn bi xêr hatin bernameyeke nû ya Kurd Connection ji Washington. Kurd Connection هەموو ڕۆژانێکی سێشەموان و هەینی لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت و لە کەناڵی ئێن ئاڕ تیەوە ڕاستەوخۆ پەخش دەکرێ. هێرشەکانی ئەم چەند ڕۆژەی ڕابردوو لە ئەمریکا دەستپێکی کورد کۆنێکشنی ئەمڕۆمانە. یەک ڕۆژ پاش ئەو تەقینەوەی لە ناوچەی مەنهاتن لە شاری نیویۆرک ڕوویدا، 29 کەسی تیا بریندار بوون، گومانبارێک لە پەیوەندی بەو هێرشەوە دەستگیر کراوە. سەرۆک ئۆباما دەڵێت ئەو هێرشە پەیوەندی نەبووە بەو هێرشەی بە چەقۆ لە مۆڵێکی مێنەسۆتا کرا. ئەم ڕووداوانەش وەهایان کردووە دۆسێی بەرەنگاربوونەوەی تێرۆریزم ببێتە بابەتێکی گرنگ بۆ دەنگدەران لە هەڵبژاردنی ئەمساڵی سەرۆکایەتی ئەمریکادا. بەرگومانê hêrişên New York û New Jersey ewa 29 kes tê de birîndar bûn, kefte ber gulleka polîsî ji berî bête desteserkirin. Dozgerên New York Ehmed Xan Rehamî bi pênc tawanên hewlên kuştinê gunehbar kirin, ew ê li devera Linden ya wîlayeta New Jersey hate girtin, piştî çend demjimêran ji hinartina peyamên huşdariyê bi riya telefonan ku dibêjin Ehmed Xan Rehamî ji layê polîsî ve daxwaz kiriye. Ez bawer dikim karekî zor baş ji hemû aliyan ve hate kirin. Peyama sîstemê huşdariyê zor alîkar bû bo polîs û FBI û ev ye nîşana berpirsyaretiya hevbeş. Digel hebûna tirseka mezin ji kirdarên dî yên tund û tîj, lêkoler dibêjin çi nîşan bû hebûna şaneka terorîst heta niha xuya naket. Lê dezgehên ewlehiyê li bajêrê New York rêxî erkekî giran dibin ku teqînên New York hevdem in digel Kombûna Giştî ya Netewên Yekgirtî ku 195 rêberên cîhanê lê amade ne. Hevdem digel bûyerên New York welatiyekî Emrîkî yê bi esil Somalî di hêrişeka bi çeqoyan li moleka wîlayeta Minnesota neh kes birîndar kirin û ew xwe jî bi gulleka polîsê hate kuştin. Serokê Amerîka Barack Obama got çi peywendî di navbera bûyera New York û Minnesota nebûn. The FBI is investigating. FBI lêkolînan li ser bûyerên Minnesota dike ku wa heye karekî teror bit. Em ê hemû jêderên federal bi kar bînîn bo pêşvebirina lêkolînan. Mîdya xwecihî hêrişkerê Somalî yê 22 salî bi Zahir Eden nav kir ku bo demê 15 salan li Amerîka dijî. Şerê dijî terorîzmê mijareka giring e bo hilbijartinên serokatiya Amerîka. Berbijara Demokrat bo serokatiya Amerîka Hillary Clinton dibêjit ez biryarên zehmet derbarê şerê dijî terorê didem. I'm the only candidate in this race. Ez berbijara bi tenê me biryarên zehmet didem li ser nehêlana terorê û min nexşeka berfireh heye bo nehêlana gefan û jênavbirina DAIŞ'ê li her cihekî. Li aliyê xwe berbijarê Komarî gazinde ji sîstemê koçberiya welatî kirin. These attacks and many others. Ev hêriş û çend hêrişên dî ji ber lewaziya sîstemê koçberiyê ye ku nikarît bi durustî paşmawên wan kesan diyarî biket ew ên dêne Emrîka. Daxuyaniyên her du berbijarên serokatiya Amerîka li demekê din hêşta vekolî li ser handerên van hêrişan dêne kirin û li derveyî welatî dirbên qayimên hevpeymanan roj bi roj DAIŞ'ê lawaztir diket. Xalid Fetah, Dengê Amerîka. Serkirdeyên cîhanê di yekem Kombûna Neteweyên Yekgirtî de doh duşemê bo yekem car bi awakî berfireh bal kişandin ser kêşeya koçber û penaberan. Di demekê de jimara herî mezin a xelkê ji dema şerê cîhanî yê duyem ve bi darê zorê malên xwe bi cî dihêlin, pirsgirêka 65.3 milyon kesên bê şûnwarbûyî bi awakî berbiçav di Kombûna Giştî ya Neteweyên Yekgirtî de cih digire. Serkirdeyan penaber wek dewlemendiya civakan dan ziman û dûpat kirin li dor pêwîstiya dabînkirina pêdiviyên wan di her civakekê de. Ji bo agahiyên berfirehtir niha ji avahiya Neteweyên Yekgirtî hevkarê me Dexîlê Şemo bi awakî zindî li gel me ye. Dema te baş Dexîl, babeta penaberan çawa hate xwendin li wê derê? Berê sala wekî te gotî Kombûnê Neteweyên Yekgirtî û dibînin niha li pişt me li bingehê Neteweyên Yekgirtî nûnerên welatan diçin jorê kombûn dest pê dikin niha lê wekî we got jî konferansê li ser penaberan babetê herî giring û rûdana herî giring bû ku duhî berî destpêkirina kombûnên bi fermî bû ew konferans konferansa giring bû çunku belkî hemû salan tiştek giring di salê de dibe Neteweyên Yekgirtî behs dike berî destpêkirina. Kombûnan konferansê li ser penaberan ne bes penaberan belkû mişextan ew ê di nav welatên xwe de penaber dibin yan bê bê cih dimînin ew jî babetê giring bû. Ragihandina dîrokiya New Yorkê digot New York Declaration encamê kombûna konferansê duh bû rêberên 193 welatan civiyan û wekî te gotî ew hevbîrûn li ser hindê ku mesela Penaber divê bê dîtin wekû dewlemendiya civakan ne ku gefe be li ser li ser wan civakan. Yanî ew ew ragihandin tiştên giring dibêje mesela parastina mafên wan ji bilî ku rê bidin wan yan cî bidin wan mafên wan jî bê parastin ferqa feriq û cudayî nemîne xanim bên parastin ji meselan tadên seksî. Belê fermo. Di kombûna doh de gelek serkirdeyên mezin ên cîhanê axaftin kirin. Lê tiştê balkêş di nav axaftinan de Nadia Murad wê jî axaftinek hebû. Ev yek çi peyam di pişt wê de heye ku yeka keçeka penaber axaftinekê li beramber serkirdeyên mezin ên cîhanê bide? Belê, konferans giş li ser penaberan bû. Nadia Murad xanima Êzdî qurbaniya wan wan egera bû rûdana bû ku penaberî li cîhanê durist bike ew jî mesela şerê DAIŞ û êrîşên DAIŞ bû. Helbet li Şingalê. Tu dizanî Nadiya roja Eynî hat destnîşankirin weke balyoza niyazpakî ya Neteweyên Yekgirtî. Niha tê pêşwazîkirin weke rêbereke cîhanê. Wê girîngiya nehêlana DAIŞ da xuyakirin. Gotara wê gelkî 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 karîger bû. Wê ev çend got ku çawa qurbaniyên DAIŞ hene. DAIŞ egerê vê mesela pêla penaberiyê divê Rêberên cîhanê yan welatên cîhanê civaka nêvneteweyî hev bigire di şerê DAIŞ de ji bo penaberî jî kêm bibe. Baş e Dexîl bernameya îro çi ye? Babetên ku bêne guftûgokirin wê kî biaxive? Dikarî hinekî şîrovekirinan di vê derbarê de bidî? Belê kombûn dest pê dikin. Barzîl Serokê Brazîlê dest pê bike. Di pê re Serokê Amerîkî Barack Obama dest pê bike. Helbet Wekû tê çaverêkirin yanî wekû hemû salan gotara Obama xelk gelkî giringiyê pê dide û li bendeyeka wê çi bêje gotara dawiya Serok Obama ye di deselatê de ew ê helbet behsên cîhanê pirsên cîhanê bîne ber behsan mesela penabera berî wê nas mesela şerê DAIŞ lê divê xuya bike ku mesela Amerîka jî di çend salên serokatiya wî de ji 2009 were guherînkarî bûne bo nimûne Amerîka veder bû ji meselên Peywendiya digel welatên dostên xwe niha vedigerite yanî niha ew peywendiyên baş vedigerin. Belê Dexîl em dizanin Neteweyên Yekgirtî bi awakî salane kom dibin. Taybetmendiya îsal çi ye di kombûnan de? Tu zanî mebestê Neteweyên Yekgirtî yan damezrandina Neteweyên Yekgirtî li ser binemayê hindê bû ku şer li cîhanê nemînin. Bi rastî jî Neteweyên Yekgirtî heta radeyekê ne serketî bûye di mesela gelek nehişt yan ragirtina şeran de. Bo nimûne em dibînin şerê Ereb û Îsraêliyan dem dirêj vekêşa Neteweyên Yekgirtî nekarî karîger be. Lê kêşa mezin e niha ew e pêş Neteweyên Yekgirtî û cîhanî ku hinek kes layan di şerî de ne ku ne endam in di Neteweyên Yekgirtî de û nikarin wan kontrol bikin. Hevkarê me Dexîlê Şemot ji avahiyê Neteweyên Yekgirtî ji New York bi me re bû gelek spas. Spas. نەتەوە یەکگرتووەکان تەواوی کاروانی کۆمەک و یارمەتیەکانی لە سوریادا ڕاگرتووە پاش ئەو هێرشەی کرایە سەر 31 ماشێنی نەتەوە یەکگرتووەکان لەو هێرشە ئاسمانیەی درەنگانێکی ڕۆژی دووشەممەدا کە هێشتا نازانرێت ئایا فڕۆکە جەنگیەکانی ڕووسیا یان سوریا بوون 12 کەس کوژراون. لەوەتای حکومەتی سوریا کۆتایی هاتنی ئاگربەستی ڕاگەیاندووە، وەک ڕێکخراوی سوریایی بۆ چاودێری مافەکانی مرۆڤ دەڵێ لە ناو و لە دەرەوەی شاری حەڵەب 35 هێرشی ئاسمانی کراون. Programa Rojhilata Navîn a Navenda Woodrow Wilson guftugoyek li dor raportekê li dar xist bi navê Ji êlê bo dewletê. Kesên amade rewşa Herêma Kurdistana Iraqê û pêngava ragihandina serxwebûna wê şîrove kirin. Hevkarê me Aso Cebar li wir bû û ev raport amade kir. هەرێمی کوردستان سەرباری قەیرانە دارایەکانی و خراپی بژێوی ژیانی هاوڵاتیان و ئەو سەرگەردانیە ئابووری و سیاسیەی کە ئەوڕۆکە شارەزایان بە تەواوی جیاوازیانەوە باسی لێوە دەکەن، هێشتاش پرسی سەربەخۆیی کوردستان گفتوگۆی لەبارەوە دەکرێت. دەنگی ئەمریکا لە نێوەندی ویدرۆ ویڵسن لە واشنتن دی سی ئامادەبوون بۆ ڕووماڵکردنی گفتوگۆیەک لەبارەی سەربەخۆیی هەرێمی کوردستان و گرفتەکانی بەردەمی. Well, it depends on how the leadership decides to handle all of this. ئەمە وەستاوە لەسەر ئەوەی چۆن سەرکردەکان بڕیار دەدەن چۆن مامەڵە لەگەڵ هەموو ئەو شتانە دەکەن. سەرۆک بارزانی بۆ ئەوەی بڕیار بدات پێویست ناکات بگەڕێتەوە بۆ پارلەمان بۆ ڕێفراندۆم، تەنها دەتوانێت تێپەڕێنێت و ئەنجامی بدات. ئێمە دەزانین ئەنجامەکانی ئەو ڕێفراندۆمە چییە، من لەو باوەڕەدام بە بەڵێ دەبێت. هاوکات هەرێمەکە زیاد لە ماوەی دوو ساڵە لە جەنگی گەورەدایە دژی تیرۆر و قەیرانە ئابوورییەکان و بێ مووچەیی و بوونی زیاد لە یەک ملیۆن ئاوارە لە هەرێمی کوردستاندا وەک کۆمەڵێک ڕاستی حاشا هەڵنەگرن. بۆ ئەوەی ببێتە وڵاتێکی سەقامگیر پێویستە هەرێمی کوردستان یەکەم شت کە بیکات دەمودەزگاکانی سەر بە حکوومەت بێت و بەسەر ئەم دابەشکارییە سەربکەوێت، دەبێت هۆکارێک بدەن بە خەڵک کە باوەڕ بە دەوڵەتەکە بکەن. بەڵام ئیستا خەڵک باوەڕی بە دەوڵەتی کوردی نییە، بەڵێ ئەوان دەیانەوێت دەوڵەتی سەربەخۆیان هەبێت، بەڵام زۆر گرنگە بۆ هەرێمی کوردستان ئیش لەسەر ئەوە بکات وەڵامی گرفتەکانی گەندەڵی بدەنەوە، کۆشش بکەن بۆ چارەسەرکردنی گەندەڵی وەڵامدانەوەی ڕەخنەکان لەسەر مافەکانی مرۆڤ. بەڵام سەرۆکی پەیمانگای توێژینەوە لەسەر شیعە لە واشنتن، عەباس کازم سەربەخۆیەکە گرێ دەداتەوە بە سەرکەوتن یان شکستی دەوڵەتەکەوە. پرسیارەکە لەوەدا نییە سەربەخۆیی ڕابگەیەنرێت، بەڵکو دوای سەربەخۆیی چی ڕوودەدات. من لەو باوەڕەدام پێویستە زیاتر نیگەرانی ئەوە بین ئایا ئەوان دەتوانن دوای ڕاگەیاندنی سەربەخۆیی وڵاتێکی سەربەخۆی سەرکەوتوو دروست بکەن؟ ئەمە گەورەترین پرسیارە بۆ سەرکردە کوردەکان. سێ تەوەری جیاواز لەم گفتوگۆیەدا پرسەکە بە کراوەیی بەجێدێڵن، بەڵام هێشتا سەربەخۆیی کوردستان لە ناو و دەرەوەی هەرێمی کوردستان چەندین پرسیار و ڕەخنە و شرۆڤەکردنی لەبارەوە دەکرێت. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا. هاوکاتی بەرەوپێشچوونەکان و پاشەکشەی زیاتری تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی و سووربوون لەسەر کۆتاییهێنان بەم ڕێکخراوە تێرۆریستە، پرسیاری زۆر هەن لەسەر قۆناغی پاش دەوڵەتی ئیسلامی، بەتایبەتیش لە عێراقدا پرسیار زۆرن لەسەر چارەنووسی ناوچە دابڕێنراوەکان لەو قۆناغەدا. بۆ وەڵامدانەوەی هەندێک لەو پرسیارانە کورد کۆنێکشن میوانداری نووسەر و لێکۆڵەر خالید سولەیمان دەکا. کاک خالید سەرەتا سوپاس بۆ ئامادەبوونت. بە ڕای تۆ نەمانی داعش چەندێک کاریگەری دەبێت لەسەر ئەگەر و نەگەری گەڕانەوەی ناوچە دابڕێنراوەکان بۆ سەر هەرێمی کوردستانی عێراق؟ پێشەکی سوپاس بۆ ئێوە کاک بەڵێن. بەڕاستی نەمانی داعش ئێستا بە شێوەیەکی واقعی بەشێکی زۆری ناوچە دابڕێراوەکان لە هەرێمی کوردستان لە ژێر دەسەڵات و لە ژێر کۆنترۆڵی هێزی پێشمەرگە و هەرێمی کوردستاندان بە شێوەیەکی واقعی بەڵام بە شێوەیەکی official نەخێر تا ئیسە سەر بە حکوومەتی عێراقن بەڵام ئەمە ئەگەڕێتەوە ئەگەر یعنی احتیمالی هەر گەڕانەوەیەک ئەگەڕێتەوە بۆ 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 ئیرادە و بۆ سیاسەتی کوردی چۆن ئەو ناوچانە لە ئێستەوە نەبنە جێگەی ململانێ و لە ئێستەوە نەبنە جێگەی کۆمەڵێک کێشە و گرفتی گەورە بەڵکو ببنە سەرەتایەک بۆ دەست پێ بۆ چارەسەرکردنی کێشەکان چونکە ئەم ناوە ئەم ناوچانە ئێمە باش زانین کێشە و گیروگرفتێکی زۆری سیاسی و یعنی با بە شێوەیەکی گشتی جیۆپۆلەتیکی تایە باشە و هەروەها گرفتی ئابووری تایە ئەمڕۆ ئەم ناوچانەش جگە لەوەی کە زۆربەی دانیشتوانی کوردن دانیشتوانی تریشی تیان وەکو عەرەب و تورکمان و کریتیان و هەوە ئەمە ئەوانی ترێنی تیان بەڵێ بۆیە ئەبێ ئەبێ سیاسەتی کوردی سیاسەتێکی کراوە بێت سیاسەتێکی نەرم بێت بۆ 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 چارەسەرکردنی گیروگرفتەکان باشە ئەوەی ئەم ئەگەر یارمەتیم بەی لێرەدا کامیان دەبێتە فاکتەری سەرەکی بۆ گێڕانەوەی ئەو ناوچانە ئەوەی کە هێزی پێشمەرگە ئێستا لە زۆربەی ئەو ناوچانەدایە یاخو بەندی 140 دەستوری عێراق؟ ئەبێ هەردووکی بەکاربێنێت. یەکەم بەندێک یانی بەندێکی دەستووری هەیە، دووەم ئەمڕۆ بە شێوەیەکی بە شێوەیەکی ئاشکرا نەک تەنها هێزی پێشمەرگە چووەتە ئەوێ، چونکە ئەگەر لە سەرەتاوە هێزی پێشمەرگە نەبوایە ئەم ناوچانەش زۆربەیان ئەکەوتنە ژێر دەستی داعش و ئێستا واقیعەکەیان وەک واقیعی موسڵ و ڕەقە و شوێنەکانی تر ئەبوو. بۆیە ئەمە دوو فاکتەرن ناتوانرێ لە یەک لە یەکتری جیا بکرێنەوە. تەنانەت هەنێ لێدوانی ڕۆژنامەنووسی لە ڕۆژانی ڕابردووە دەربارەی کەرکووک و ناوچەکانی کەرکووک ئەچنە هەمان خانەوە، هەمان سیاقەوە. چونکە تۆ ناتوانی ئەمڕۆ دوو ساڵ سێ ساڵە پێشمەرگە بەشدا پارێزگاری ئەکا، بەرگری ئەکا لەم ناوچانەیە و دانشتەکان دانشتووان ئەپارێزێت، کەچی ئێستە کە مەسەلەکە بەرەو کۆتایی ئەڕوات هێڕش بکرێتە سەر پێشمەرگە یان هێزی پێشمەرگە بە هێزێکی ناشەرعی لەو شوێنانەیە دابنرێ. من پێم وایە هەردوو فاکتەرەکە بەیەکەوە گرێ دراون. باشە کاک خالید بە ڕای جەنابت بوونی هێزەکانی حەشدی شەعبی شیعە لەو ناوچانەدا کە ئێستا لەوێن و بە ناوی شەڕی دژی دەوڵەتی ئیسلامییەوە لەوێن ئەمە لە ئایندەدا نابێ بە گرفتێک بۆ کورد؟ خۆی کاک بەڵێن هەر هێزێکی هەر هێزێک لە دەرەوەی سوپای عیراقی بە ڕاستی لە کۆتایە ئەبنە گیروگرفت ئەمڕۆ ئەوە هێزی حەشدی شەعبیش هی شیعەکان ئەوە هەن لە لەوەتی داعش دروست بوو ئەوانیش دروست بوون ئەمە لە لایەکەوە لە لایەکی ترەوە هێزی حەشدی نیشتیمانی سوننەکان دروست بوون خۆی گرفتەکە لێرەیە باشە بەشێکی ئێمە زۆر باش دەزانین بەشێکی زۆری چەکدارە سوننەکان لە ناو داعشان لەوانەیە سبەینێ بگەڕێنەوە بچن ناو حەشدی نیشتیمانیەوە دوور نییە چونکە ئەمە واقعی عێراقی وا بووە کاتی خۆی بەعسیەکان لەگەڵ حکوومەتی دەوڵەتی بەعسا بوون بەڵام دوای چونە ناو داعشەوە. بەتایبەتی سەربازە و ئەفسەرە پلەدارەکان لە شارێکی وەک موسڵ و شوێنەکانی ترە. بۆیە من پێم وایە حەشدی شەعبی و حەشدی نیشتیمانیش لە کۆتاییا ئەبنە گیروگرفتی گەورە بۆ داهاتووی عێراق، چونکە ئەوان وەکو هێزی پێشمەرگە نین. هێزی پێشمەرگە لە ڕووی. بەڵام ئەگەر یارمەتی بێ لێرەدا یانی جیاوازی هەیە لە نێوان حەشدی شەعبی و حەشدی نیشتیمانیدا. بۆ سەرکردایەتی سیاسی کورد کام دیالۆگەیان ئاسانە؟ لەگەڵ عەرەبی شیعە یا لەگەڵ عەرەبی سوننە؟ من بە ڕای خۆم پێم وایە تا ئێستا دیالۆگ لەگەڵ شیعە زیاتر ئاسانتر بووە و کراوەتر بووە و نەرمتر بووە، ڕاستە گرفتەکان هەر هەن بەڵام بە ئەوش بە پێی پێوەرێکی مێژوویی لە خەبات و لە بڵێن لە خەباتی سیاسی هاوبەشە لەگەڵ شیعەکانە نەرمتر بووە چونکە چونکە سوننەکان مەرجەعی سیاسیان لە ناوچەکەیا زۆرە و هەر یەکەیان بە لایەکا ئەڕوات. زۆر سوپاست دەکەم بۆ بەشداریت لەم بەرنامەیی کورد کۆنێکشنە. سوپاس بۆ ئێوە. پێکهاتەیە شەبەک یەک ji pêkhateyên Iraqê ye ku piraniya wan li gundên bakurê Mûsilê dijîn, dibêjin ew amade ne beşdar bin di operasyona rizgarkirina Mûsilê de. Peyamnêrê Dengê Amerîka serdana bingeheke wan kir û ev raport amade kir. Fewca yek ya şebekan ku ev fewce hatiye damezrandin ser Wezareta Pêşmerge ji gencên şebekan pêk têtin û niştecê ne li Çiyayê Zerdek li mihwerê Xazir ku dikevîte rojhelatê deşta Mosil. Bi dirêjahiya zêdetir ji deh kîlometran çeperên fewca şebekan hene. Çend caran beşdarî di şerên dijî çekdarên Dewleta Îslamî de kirîne. ئەمن وەک پێشمەرگەکەمە هاتیمە دیفاع دەکەم لەسەر خاکی کوردستان دیفاع دەکەم لەسەر خاکی کوردستان هەر بستێک لە خاکی کوردستان مابی لە دێر ئەو دژمنانەی ئەمە دەیانستێنین لێ دەستی ژێر دەستی داعشی. Me focî şebeke şebeke li Kurd dermê eman mê îsatirê bigêrmê Allah dafع kermê sêrî welat ma û sêrî eqlîm Kurdistanî. Û ême şan bi şanen mê çîn biragel ma pêşmergey nekî erezo azad kero welat ma û çînî focî kakeyî û mesîhî ême hazir em ê kamû weqit erez mê welatî hêma bermê. Mehmûd Şebek berpirsê Fewca Şebekan taybet bo Dengê Emerîka diyar ket ku her demê operasyona rizgarkirina deverên Mesîhî û Şebekan dest pê kir, wî demî ew jî dê beşdar bin. Ême îstîdadî kamil ma heye herdem ئەگە پراسیۆن بکرێ و نەکرێتن ئێمە استعدادی خۆمان هەیە بەرامبەری دژمنی هەر کاتی قیادەشمان ئەمرمان پێ بکاتن ئێمە ئامادە نیشان بەشان منتەقەی کوردی شەبەکی ڕزگارکەین لە دەستی داعش. Hebûna fewca Kurdên Şebek li rojhelatê deşta Mosil giringiyeka taybet heye. Her wekî şarazayên leşkerî diyar dikin ku eger operasyona rizgarkirina deverên Kurdên Şebek û Mesîhiyan dest pê kir, li wî demî fewca Kurdên Şebekan dê bandoreka taybet hebîtin. Kawa Omer Dengê Emrîka, Deşta Mosil. ویلیام ساڤج، کە لە مانگی یەکی ساڵی 2015 وە پەیوەندی کردووە بە یەکینەکانی پاراستنی گەل واتە یەپەگە، ویلیام لە شەڕی ئازادکردنی منبجدا گیانی لەدەستداوە و لە ڕۆژی بەخاکسپاردنیدا کەسوکار و هاوڕێکانی ویلیام باس لە یادەوەرییەکانی خۆیان کرد بۆ کوردکۆنێکشن. لە کڵێسایەکی بچووکی مێژوویی شاری سان ماری مێریلاند شوێنی لەدایکبوونی وڵیەم ساڤج، ئەو شەڕوانەی یەپەگە کە لە شەڕی ئازادکردنی منبج گیانی سپارد، مەڕاسیمی بەخاکسپاردنی بەڕێوەچوو. ئەمە خەڵکی ئەو ناوچەیەن کە رەنگە ولیەم کەسی لەمانە نەبینیبێت و نەناسیبێت، بەڵام ئەمانە نموونەی ئەو کەسانەن کە پێویستیان بە کومەک هەبووە. ئەویش چوو تا یارمەتیان بدات. لە پاش هێرشەکانی داعش بۆ سەر کۆمەڵگای ئێزیدیەکان، بەهۆی خۆشەویستیی وڵیەم بۆ کورد، بڕیاری دا کە دەبێت شەڕی دژ بە داعش بکات. ئەو سەرەتا پەیوەندی بە یەپەگەوە کردبوو، بەڵام پاش ماوەیەک کە ڕێگایان نەدابوو شەڕ بکات، چووە ناو پێشمەرگەوە. لەو کاتەدا کە ئەو ڕۆی، شەڕکردنی شەڕکەرە بیانیەکان لە ڕۆژئاوا وەستابوو. نەماندەتوانی بەرپرسیارێتی هەڵبگرین، بەڵام ئەو دەیویست شەڕ بکات، شەڕێکی زۆر لە دەوروبەری کەرکوک هەبوو. ئەو دەیویست بەردەوام بێت لە خزمەتکردنی کورد و چوو بۆ کەرکوک. لە میانەی ئۆپراسیۆنی گرێ سپی وڵیەم گەڕابۆوە بۆ نێو یەپەگە. کاتێک هاتە لای ئێمە شەڕێکی زۆر هەبوو، پاشان کە بیستی یەپەگە شەڕ دەکەن و ڕێگای پێدەدەن شەڕ بکات، گەڕایەوە ناو یەپەگە. وڵیەم هیچ ئەزموونێکی شەڕکردنی لە ڕابردوودا نەبوو. ئەو دووجار هەوڵی دابوو لە نێو لەشکری ئەمەریکادا خزمەت بکات، بەڵام بەهۆی ئەوەی کە بە منداڵی نەخۆشی پەرکەمی هەبووە وەرنەگیرابوو. ئەو کەسانەش کە وڵیەمیان تەنانەت بۆ جارێکیش بینیوە، دەڵێن هەرگیز بیریان ناچێتەوە. یەکەم جار کە بینیم ئەو کاتە بوو کە لە کەمپەکانمان دەرچووین و بەرەو هەولێر ڕۆیشتین و لە هەولێر هەفتەیەکمان پێکەوە بەسەر برد و پێکەوە لە شارەکەدا گەڕاین. کەسێکی زۆر ڕووخۆش بوو، بە تایبەتی لەگەڵ ئاژەڵ و منداڵدا، دەبوو بە منداڵ، زۆری خۆش دەویستن و دەیویست بیانپارێزێت. ئەندامانی خێزانەکەشی لە کاتێکدا کە دڵگرانن بە لەدەستدانی کوڕە تەمەن 27 ساڵەکەیان، بەڵام شانازیشی پێوە دەکەن کە لە پێناو یارمەتیدانی کەسانی تر گیانی سپاردووە. من زۆر شانازی پێوە دەکەم، خۆزگە کۆتایەکەی وا نەبوایە، بەڵام ئەو بۆ مەبەستێک ژیانی لەدەستدا کە خۆی دەیویست، ژیانی زۆر کەسی چاکی ڕزگار کردبوو، لە پێناو باشترین خواست و ئامانجدا شەڕی دەکرد و زۆری لە داعش کوشت، جا لەوە باشتر چ دەبێت؟ خوشکە گەورەکەی وڵیەم ئەوەشی گوت کە هەر جارێک پێیان گوتووە کەی دێیتەوە بۆ ماڵەوە، وەڵامەکەی ئەوە بووە کە من لە ماڵەوەم و لەناو کەسوکاری خۆمم لێرە. خۆشەویستیەکەی بۆ کورد وای لێکردبوو کە خۆی بە کورد بزانێت. گاڤە ku pirsa wî hatiye kirin her tim gotiye ez li mala xwe me, ez li cihê xwe me, li warê xwe me, di nav malbata xwe de me. Yanî xwe xerîb nedîtiye qet. Berovacî wê malbata xwe li wê derê dîtiye. Ev ji bo me bi rastî jî hestekî gelek bi wate ye. وڵیەم ساڤج لە ڕۆژی دە ی مانگی هەشتی ساڵی 2016 تەنها دوو ڕۆژ بەر لە ئازادکردنی مەنبج لە دەستی داعش کوژرا. لەو شەڕەدا زیاتر لە 4000 چەکداری داعش کوژران و 264 چەکداری ئەو هێزانەش گیانیان لەدەستدا کە ئەمەریکا پشتیوانیان لێدەکات. هێرۆ زەنگەنە، دەنگی ئەمریکا. Rêveberiya Obama plan hene jimara wergirtina penaberan bilind bike li Amerîka ku dê sala bê bigihin 110,000 kes. Ev bilindbûna han asta gotûbêjan jî bilind dike li Amerîka li dor koçberan û ewlekariyê ku penaberên Sûrî mijara sereke ne tê de. Raporta bê ronî dide ser gihiştina malbateke Sûrî bo Washingtonê. Îhsan Mervan El Hazûrî bi malbata xwe ve di sala 2012 de çûn paytextê Sûriyê, dema ku hêzên rejîma Sûriyê êrişên giran li bajarê Himsê kirîn. Ez ditirsiyam ku ziyan bigihe malbata min, jina min û zarokên min. Dema alozî li paytextê Sûriyê zîde bû, ew û malbata xwe çûn Urdunê. Ez gelek ditirsiyam. Em ne piştrast bûn ku em ê karibin derkevin. Çimkî hêzên rejîmê û opozisyonê li derdorê bûn. Dema ez gihîştim Urdun, Min hest bi aramiyê kir, ji ber ku hikûmeta Urdun em wekû penaber pejirand. Donald Trump dibêje, penaberên Sûriyê bo Amerîka gef e û dema ew bê hilbijartin ji bo serokatiyê, wî demê ew ê penaberên Sûriyê ji Amerîka rêke. Bi riya penaberiyê hezaran û hezaran xelkê Sûrî hatine vê derê. Me çi pê zanîn li ser wan nînin kanê ew kî ne, ew ji ku hatine. Hîç belgeyeka wan nîne. Ji Saziya Xizmetên Civakî ya li herêmê National Capital, Erlanda Wontamo dibêje, Em va kesa nas dikin. Wontamo alîkarî daye bi hezaran malbatên penaberan û di nav wan de malbata Ihsan jî heye. Lêkolîn li ser hemû penaberan tên çêkirin. Hevpeyvîn bi wan re tê çêkirin, bi hemû awayan lêkolînên berfireh bi wan re tên çêkirin. Îhsan Mervan dibêje ew malbata wî nêzî du sala di bin lêkolînên ewlekariyê de bûn û çendîn caran hevpeyvîn dane ofîsên Netewên Yekgirtî. Hîn ne diyar e ka ew malbata wî yê li kîjan eyaletê Amerîka bê cihkirin. Lê tişta zor bo Îhsan malbata wî ye, çimku ew niha li Ammanê dimînin. Ez matmayî mabûm di destpêkê de. Pir matmayî. Ji ber ku ew Amerîka ye. Min çi carî plan nedikir ez bêm Amerîka. Îhsan Mervan di du mehan de ji xwe re karek dîtiye. Armanca wî ya niha malek firehtir ji bo malbata xwe bibîne û perwerdekirina zarokên xwe. حەسەن ڕۆحانی سەرۆکی ئێران سەردانی وڵاتی کوبا دەکات و لە هاڤانا لەگەڵ گەورە کاربەدەستانی وڵاتەکەدا کۆدەبێتەوە. ڕۆحانی کە ڕۆژی دووشەمە گەیشتۆتە کوبا لەگەڵ فیدڵ کاسترۆ سەرکردەی شۆڕشی وڵاتەکە و هەروەهاش ڕاوڵ کاسترۆی سەرۆکی کوبادا کۆبۆتەوە و یاداشتنامەیەکی لێکتێگەیشتنیشیان مۆر کردووە. بەر لەوەی تاران جێبێڵێ ڕۆحانی وتوێتی قۆناغێکی نوێی پەیوەندییەکان لەگەڵ کوبادا دەستپێدەکا لە ڕێی فراوانکردنی هاوکارییە ئابوورییەکانی نێوان هەردوو وڵات. Rêxistina Amerîkî ya Penceşêrê wekû hevsozî û piştgirî bo nexweşên penceşêrê çalakiyek li pêş Kongrasa Amerîkî li dar xist û daxwaza terxankirina bûdceyeke bêhtir kirin ji bo lêkolînên penceşêrê. Hevkarê me Yehya Berzencî agahiyên bêhtir hene. ئەمانە بە هیوایەکەوە ڕووی زەرفەکان دەنووسن، وەک دەربڕینی هەستێک بۆ ئەو کەسە ئازیزانەی بەهۆی نەخۆشیی شێرپەنجەوە لەدەستیان داوە، یان هیواخوازی چاکبوونەوەی ئەوانەن بەو دەردەوە گیرۆدە بوون. دەنگەکان لە سەرتاسەری ئەمریکاوە دەیانەوێت فشارێک بن بۆ بڕیاربەدەستانی ئەم وڵاتە. ئێمە زیاتر لە سەد کۆبوونەوەمان لەگەڵ کۆنگرسدا کردووە، هەر ئەندامێکی کۆنگرس یەکێک لە ئەندامانی ڕێکخراوی شێرپەنجەی ئەمریکایی بینیوە. پەیامەکەمان ئەوە بوو کە پێویستە بوجەی توێژینەوەی نەخۆشی شێرپەنجە سەرتۆپی کارەکانیان بێت. ئێوە هیوا دەدەن بە 14 ملیۆن و 500 هەزار ڕزگاربووی شێرپەنجە کە لە ئەمریکا دەژین. ئەوەش زۆر گرنگە، هیوا دەدەنە ئەو حەو ملیۆن کەسەی لەمساڵدا لە ئەمریکا دووچاری شێرپەنجە بوون. ڕەنگە کەس بە هێندی ڕزگاربووانی ئەو نەخۆشیە کوشندەیە لە ئازار و ناڕەحەتی ئەو نەخۆشیە تێنەگات. ئەوان دڵخۆشن بەوەی بوون بە بەشێک لە هەوڵدان بۆ چارەسەری. من ئەو بژاردەیەم کردووە کە ڕزگاربوونم لە نەخۆشییەکە بەکاربێنم وەک بەشێک لە چارەسەری، یارمەتی خەڵک بدەم تاوەکو لەسەر نەخۆشییەکە شارەزاییان هەبێت. هەروەها دەنگی خۆم دەخەمە پاڵ یاسادانەران کە بەشداربن لەوەی نەخۆشی شێرپەنجە بکەنە ئەرکەکی نیشتیمانی. خەڵکێکی زۆر دەناسم کە ناوەکانیان لێرەیە کە گوزەر دەبم بەلای و زەرفانەدا بیری ئەوەم دەخاتەوە کە چەندە من خۆشبەختم زەرفەکانم بردووە بۆ ماڵەکانیان تا بەشدار بن ئەوەش هۆکاری بەشداری بوونمە لێرە و هەموو کاتێکیش کار لەگەڵ ئەم ڕێکخراوەدا دەکەم. ئەم ئێوارەیە لە بەردەم کۆنگرێسدا دیوێکی هاموشۆکەرانی بەدیار زەرفەکانەوە ڕادەوەستان، دیوێکیش دەنگێکی ئارام و سۆڵەی گیتارێ ئەو ناوەی پڕ کردبوو لە ژیان. بەشدارییەکەی ئەمڕۆم وەک ڕزگاربوویەکە لە شێرپەنجە و دەخوازم لە ڕێی ئەم ئەزموونی ڕزگاربوونەی خۆمەوە هانی خەڵک بدەم وزە و توانایی و هیوای تەواویان هەبێت و ئەمەش لە ڕێی ئەم هونەرەوە دەیگەیەنم. ئەو 250 هەزار زەرفەی کە لە بەردەم کۆنگرێسدا دانراون هیوا و خواستی ئەو نەخۆشانەن کە چاوەڕوانی فریادڕەسێکن. هاوسۆزی دەربڕینی ئەو کەس و کارانەشە کە قوربانیان داوە و هەر ئەوان دەزانن نەخۆشی شێرپەنجە چییە. ڕەنگە بۆ ئەوانەش کە لەسەر چەرپایی تەنیایی نەخۆشی شێرپەنجەیانە هیوایەک بێت. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، واشنتن. Bînerên hêja bi vê raportê re em digihin dawiya bernameya îro ya Kurd Connection. Ta roja înê her bimînin di nav xêr û xweşiyê de û niha jî bi xatirê we. Her şad bin.